سبسکرائب کریں ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیں تاکہ آپ ہماری ویڈیو سب سے پہلے دیکھ سکیں۔ میں بات کی کہہ رہے ہیں بہت توجہ کرنا، میں رپیٹ کرنے لگا۔ اہل ایمان یہ نہیں ویندے کہ یہ کس لکڑ دی بنی ہے، انہوں کس مستری نے بنایا ہے، ویکھیا جاندہ ہے یہ دی قرآن نال نسبت ہے۔ احباب جب اسی طرح جیڑا کپڑا خلاف دی شکل اختیار کر جے اور پھر قرآن دی جلد نال مس ہو جائے۔ احباب جبقار جلد دے وہ قرآن نہیں، یہ ذہن دے رکھنا ہے، جلد دے وہ گتا ہے، وہ قرآن نہیں، لیکن اس جلد اور گتے دا تعلق کلام خدا نہ لو۔ اللہ اکبر اس کپڑے نو ایک باری نہیں چومدے، پتہ نہیں کنی باری چومدے تے اکھاں نال لاندے نے، جڑا کپڑا قرآن دی جلد دا غلاف بنے۔ یہ میں مسلمہ حقیقت بیان کر رہے ہیں، کسی دا اس بات نہ اختلاف نہیں، اور میں تقریر کی تو شروع کی تھی یہ جوں نسبت اعلیٰ ملتی جائے، ارے تعلق احباب بقار کسی حسین چیز اور پاکیزہ چیز نہ لندہ جائے، تیوں اللہ دی طرفوں او دی شان بھی بڑھ دی جاتی۔ دوستان گرامی قدر شمع رسالت دے پروانوں میں بھی لوگاں وکھیا ہوں، تسی ہوندے ہو تو اڈی وچ کئی حضرات نے جڑے مسجد در و دیوار دے بھی بوس سے لیں دے، مساجد دے اندر لوگ انٹر ہوندے تے دروازیاں دی دہلیز دے بوس سے لیں دے۔ دوستان گرامی قدر لوگ ایٹ نو تے لکڑ نو تے اے مٹیریل نو بیک کے نہیں چوم دے، صرف نسبت دا حیا۔ یہ پوائنٹ جین دن رکھنا ہے، کدھا حیا ہے بولو، نسبت دا، یہ نسبت دا احترام ہے۔ احباب جبقار اتھے تھے حضرت ابو مخزورہ، جب آپ سے اتنا پوچھا گیا کہ آپ کے بالوں کا گچھا ہے زمین پہ لگتا ہے، آپ پہلے حجامت بھی کرواتے تھے، کٹنگ بھی کرواتے تھے، اب اتنا عرصہ بیت گیا، نہ کٹنگ نہ حجامت، اور یہ بالوں کا اتنا لمبا گچھا یہ زمین پہ لگتا ہے، تو اس وقت صحابی رسول کچھ اس کے رسول یہ ہیں لوگ جنہیں فنا فی الرسول کہا جائے تو مبالغہ رائی نہیں۔ احباب جبقار آج تو میں نے لوگوں کو دیکھا ہے ظاہری طور پر نبی کی نسبت کا احترام بھی نہیں، حضور کی سنت کی دھجیاں اڑائی جاتی ہیں اور پھر انہیں کچھ تیش کے رسول کہا جاتا ہے۔ نا جو میرے نبی کی سنت کا تارک ہو وہ کچھ تیش کے رسول نہیں ہو سکتا، جو میرے نبی کی اداؤں کا قاتل ہو وہ کچھ تیش کے رسول نہیں ہو سکتا۔ کچھ تیش کے رسول وہی ہے جسے ذات مصطفیٰ سے بھی پیار ہے اور ادائے مصطفیٰ سے بھی پیار ہے۔ میں کیا کہہ گیا ہوں، توجہ ہو۔ ارے احباب جبقار اکثریت ہم میں سے وہ ہیں جو ذات مصطفیٰ سے محبت کا دعویٰ کرتے ہیں لیکن ادائے مصطفیٰ کا احترام نہیں، ادائے مصطفیٰ کا ادب نہیں، ادائے مصطفیٰ کا ارے حیا نہیں، ادائے مصطفیٰ سے محبت نہیں۔ رب کعبہ کی قسم جس سے پیار ہوتا ہے حقیقی اس کی ادا بھی محب کو پسند ہوتی ہے۔ ابو مخزورہ کچھ کے رسول تھے، آپ نے نبی پہ درود و سلام پڑھا اور اپنے پیر بھائیوں سے کہا پہلے میں کٹنگ کرواتا تھا لیکن جب سے میرے بالوں پہ محمد نے اپنا ہاتھ رکھا، اللہ کمال۔ احباب بقار صحابی رسول مواہب توحید پرست کہتے ہیں جب میرے بالوں کو نسبت ید اللہ والے ہاتھوں کے ارے کی نسبت ملی، جب میرے بالوں کو نسبت مصطفیٰ کریم کے گورے گورے ہاتھوں سے نصیب ہوئی، ابو مخزورہ کہتے ہیں میں نے فیصلہ کر لیا جن بالوں پہ نبی کے ہاتھ لگے ہیں ان پہ کینچی نہیں چلے گی۔ اللہ اکبر کبیرہ۔ آؤن میرے نبی نال محبت کرنے والی شمع رسالت دے پروانوں،
میں کی عرض کر رہے ہیں جتنی نسبت اللہ ملی جاندی ہے انہا مقام بڑھتا جاندہ ہے اور میرے آقا نے وفاوہ کرنے والی ہو حضرت ابو مخزورہ نے ساری زندگی انہا والا دے کئی چینی چلائی جڑے وال میرے آقا دے ہتھاں مرسوئی نے انج کہہ لو جینا ہوتے میرے نبی نے گورے گورے ہاتھ رکھے نے اب آپ جی وقار غور کرنا ہین ابو مخزورہ دیوال نے ہین کی دیوال ابو مخزورہ دینے آپ دے سر انور بھی چوبار آئے نے لیکن اللہ اکبر کملی والے نے ہاتھ جے لایا ذرا پوائنٹ والا غور کرنا میرے مسلمان بھائیو حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ نو اے صحابی رسول نے اور اے چھے بھی میں گل کر جاؤں جڑے آندھے نے قرآن بچو وکھاؤ 12 ربیع الاول نو جلوس کرنا جائز ہے کہیں جائز میں کیا من میں قرآن بچو وکھا جنہ والا تے نبی دا ہاتھ لگ جائے اب آپ جی وکار کچھے لکھیا کہ انہا والا نو کٹانا نہیں میں کہا ساڑھا بھی یہ سوال ہے ساڑھا بھی یہ کوئسچن ہے اب آپ جی وکار ساڑھی بھی یہ ڈیمانڈ ہے ساڑھا بھی یہ مطالبہ قرآن و حدیث جو کھایا جائے ارے جنہ والا دی حضور ہاتھ رکھ دین ارے کدھر حکم آیا ہوئے انہوں کٹانا نہیں اب آپ جی وکار میرے آقا نال وفاما کرن والی ہوں شمع رسال دے پروانوں میری گفتگو لمبی ہو جائے گی میں ہن بالکل شاعت کرن لگا جو نسبت آلہ مل دی جائے ارے مقام بھی بڑھدا جاندہ ہے اگر اب آپ جی وکار انہا والا دا اتنا احترام ہے ارے جنہ ہوتے میرے نبی دے گورے گورے ہاتھ لگے نے اگر لکڑ جدا تعلق قرآن نہ لویا ارے او قابل احترام ہے ارے اللہ بابے جی وکار او خلاف دا کپڑا جڑا قرآن دی جلدنا مس ہو جائے اگر او قابل احترام ہے تے جڑا ہے ہی نبی دا خاندان آؤ توجہ کرنا میرے مسلمان بھائیو شمع رسال دے پروانوں میں ان سیدہ زینو پاک دو گفتگو دا آغاز کرن لگا اب آپ جی وکاری کوری قید رضی اللہ تعالیٰ سلام اللہ علیہ میں جتو تقریر آغاز کیتا میں انتوالت وچ نہیں لے جانا چاہنا اب آپ جی وکار وقت ہوں دا میں لازمی یہ بھی بیان کردہ میرے آقا نال وفاما کرن والی ہو ساڑھے نبی دیتے پسینے دی مثل نہیں حضور دیتے ناخنا دی مثل نہیں سرکار دے جوڑیاں نہ لگن والی مٹی دی مثل کوئی نہیں اب آپ جی وکار شمع رسال دے پروانوں جس سواری دی پشت محمد نے سواری فرمائی ہے اس سواری دی بھی مثل کوئی اب آپ جی وکار توجہ کرنا میرے آقا نال پیار کرن والی ہو اور میں تھوڑا ذوق وکھیا ہے یہ تھے میں تھوڑا جنا اشارہ کر جانا یسرف دا بارڈر جدو میرے نبی دی ڈاچی نے کراس کیتا ہے نا یسرف والے دوڑ کے آئے نے انہاں میرے نبی دی سواری دی لگام نو پکڑے ہیں تائیدار ختم نبوت نے فرمایا او مدینے والے ہو کیوں رکاب ارے لگام پکڑی ہے ارے کیوں لگام پکڑی ہو آنے نے سونے ہیں تسی مکیوں ہجرت کر کے آئے ہو تسی ساڑھے پرونے ہو اسی میزبانا اسی اگے لگ کے چلانگے سن پتہ سامن کچھے لے جانا ہے اینی گل جدو مدینے دے لوگ آنے کی تھی یسرف دے رہن والے آنے کی تھی میرے آقا مسکرابے امام الانبیاء نے بتا کی فرمایا کائنات شہنشاہ میرے نبی نے فرمایا اے عام ڈاچی نہیں اے محمد دی ڈاچی او قیادت مند میرے مسلمان بھائیو اینا پوائنٹوں والغور کرنا جنہ نے میرے کل ارے ابابی جی وقار حضور دی آل دا ذکر سننے ذرا پوائنٹ والغور کرنا میرے نبی نے پتا کی فرمایا امام الانبیاء نے فرمایا حاضی ناقت رسول اللہ اے محمد دی ڈاچیے ایدی مہار چھڑ دے ہو انہوں پتا سا کتھے جانے انہوں پتا ایسا کچھے جانے لوگوں غور کرنا میرے مسلمان بھائیو اے میں جڑی گل اٹیچ کر گیا ماں او دے وال غور کرنا ارے جان ماں روے ہوئے بھی اونٹنی ہوئے بھی ڈاچی او دی پشت مصطفیٰ سوار ہو جان اللہ دی قسمیں اے بے مثلے اگر اے اونٹنی بے مثلے تے جڑا ہے ہی نبی دا خاندان ذرا پوائنٹا مالا غور کرو میرے مسلمان بھائیو میں حضرت سیدہ زینب علیہ السلام دا نام لیا سلام اللہ علیہ اب آپ جی وقار میرے آقا نال وفاوا کرن والی ہو شمع رسال دے پروانوں دو روایتانے ایک روایت یکم شبان دی آپ دی ولادت یکم شبان ہوئی دوسری روایت ہے آپ پنجماتی الاول یہ دو مختلف روایتانے میں دو میں بیان کر دی نے لوگوں توجہ کرنا
سانو اس گل نال کوئی اختلاف نہیں یکم شعبان ہوئے یا 5 جمادی الاول ہوئے اسی تے زہرا دی اولاد دا حیا کرن والے آنا اب آبی جی وقار میرے نبی نال پیار کرن والی ہو یکم ہوئے یا 5 جمادی الاول اس نے رکھنا ہے اب آبی جی وقار سیدہ زینب اب آبی جی وقار اے علی دی شہزادی ہے اے زہرا پاک دے جگر دا ٹکڑا ہے آپ دی جدو ولادت ہوئی ہے نا آپ کائنات دے اندر تشریف لے آئیاں نے اب آپ جی وقار حضرت مولا مشکل کشان ہو زہرا پاک آپ عرض کر دیاں نے اپنی بیٹی دا نام رکھو نا اس وقت سرکار سفر دے اندر سن امام الانبیاء مدینہ المنورہ وچ موجود نے سن مولا مشکل کشان نے بتا کی فرمایا اے زہرا پاک میں نا نہیں رکھنا نام مصطفیٰ کریم رکھن گے اب آپ جی وقار توجہ کرنا آپ نے فرمایا حضور جدو واپس تشریف لے آن گے نا وہ خود نام رکھن گے اب آپ جی وقار سرکار سفر تو واپس ہے دوستان گرامی قدر سیدہ زہرا پاک آپ دے گھر تشریف لے کے آئے نے میرے آقا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم جدو تشریف لے کے آئے نا ارے مولا علی بھی موجود نے سیدہ زہرا پاک بھی موجود نے اب آپ جی وقار مبارک دا سلسلہ جاری ہو ساری ہوئی ہے خیر مبارک میرے نبی نے فرمایا نیز میری بیٹی زہرا تانوں اللہ نے بیٹی عطا فرمائی ہے یہ محمدی نواسی بن کے آئی ہے اب آپ جی وقار شمع رسالت پروانوں علی مشکل کشا عرض کر دینے سونیا میری بیٹی دا نام رکھو اس سے ٹائم میرے نبی نے فرمایا علی تیری بیٹی دا نام محمد زینب پیا رکھ اب آپ جی وقار ایک اور سب کہہ دو صلی اللہ علیہ وسلم سیدہ زینب پاک دا نام آوے رضی اللہ تعالیٰ سلام اللہ علیہ اب آپ جی وقار زینب پاک دا نام میرے نبی نے خود رکھے اب آپ جی وقار میرے آقا نال وفاواں کرن والی ہو ارے نام کتنا اللہ میرے آقا نے خود رکھے ان لوگوں توجہ کرنا یکم شعبان یا 5 جمادی الاول ہوئے اب آپ جی وقار کائنات دن رسانی زہر آگئی انہا پوائنٹا ملغور کرنا نا ارے ثانی زہرہ تشریف لے آئیاں اب آپ جی وقار میں ایک کتاب دن پڑھ رہا سا ایک دن میرے نبی دی بارگاہ دن ایک بندہ حاضر ہویا انہیں میرے آقا دی بارگاہ دن تحفہ پیش کیتا سونی دا ہار انہیں میرے نبی دی بارگاہ دن اے تو بتا جنہیں تحفے میرے آقا دی بارگاہ بھی چاہنے میرے نبی نے انہاں تحفیاں نو کول نہیں رکھیا تقسیم فرمایا اچھی بات ناکھو سبحان اللہ حضور نے تقسیم فرمایا اگر کھجوراں دا ٹوکرا آیا کہ میرے نبی نے اپنے غلام نوکھیا چالا ہے ایک کھجوراں لے جا جڑا مدینے دا غریب ملیون کھوائیں تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا ان ایک داستان تو علماء کل بڑی بنی سنی ہے اس غلام نے اس کی طرف سنیا میرے تو وڈا غریب کوئی نہیں کہ میرے نبی نے بتا کہ فرمایا پھر چال ہے اب بھی کھجوراں کھائیں اپنے بچیاں نو کھلائیں کفارہ جانے زہرہ دا بابا جانے میرے آقا نے اب آپ جی وقار جیڑا بھی توفہ آیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اس توہنوں کے تقسیم کیتا ہے یہ سننے دا ہار میرے آقا دی بارگاہ دے اندر غلام لے کے آیا میرے آقا مصطفیٰ کریم نے او دے توہنوں قبول کیتا اور ارے آن والا جدو واپس چلا گیا نا تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے بتا کی فرمایا میں سونے دا ہار او دے گلے پانا ہے جڑا محمد نو بڑا پیارا ہے صلی اللہ علیہ وسلم اب آپ جی وقار میرے آقا نے ارشاد فرمایا امام الانبیاء نے فرمایا تاجدار ختم نبوت نے فرمایا اے میں سونے دا ہار ان عطا کرنا جڑا میں نو بڑا پیارا ہے یہ ویسے نہ قدرتی بات ہے کدی غور کرو تو یہ کیف بھی آئے گا جب میرے نبی نے جھنڈا دینا تھا تو حضور نے فقط یہ نہیں کہا کہ کل میں جسے جھنڈا دوں گا وہ اسلام کا پرچم لہرائے گا آپ نے اس کے درمیان ایک اور جملہ ارشاد فرمایا حضور نے فرمایا میں کل جھنڈا اسے دوں گا جو رب کو بڑا محبوب ہے اس تو بعد میرے آقا نے اگلا جملہ ارشاد فرمایا اتھے بھی حضور فرما رہے ہیں میں ہار ان دینا ہے جڑا محمد عربی نو بڑا پسند ہے
बाबे जी वकार हुण सैयदा ज़हरा पाक दा घर है सलामुल्लाह अलैहा ते हुण इंतजार दे अंदर मैं केड़ा जेड़ा हुजूर नूं बड़ा पसंद है आ हुण तवज्जो करना। एक दिन गुजरिया, 2 दिन गुजरे, हफ्ता गुजर गया। इमामुल अंबिया ने अपनी बेटी ज़हरा नूं फरमाया ज़ैनब पाक नूं बुलाओ। मेरे नबी ने अबाबे जी वकार अपने हत्थां दे अंदर उस सोने दा हार ज़ैनब पाक दे गले दे अंदर डाले। दोस्ताने गिरामी कदर शम्मे रसालत दे परवानो मेरे आका नाल वफावा करन वालियो सैयदा ज़ैनब पाक दी अज़मत नूं सलाम होवे। अबाबे जी वकार अरे ओ ज़ैनब जिदी सीरत जिदे किरदार नूं मेरे नबी ने पसंद फरमाया। अबाबे जी वकार मेरे नबी ने आप दे गले दे अंदर खुद हार डाले है। अगले पॉइंट वाल गौर करना। अबाबे जी वकार शम्मे रसालत दे परवानो जदों मेरे नबी ने आखिरी हज कीता ना उस वेले आप दी उम्र तकरीबन 5 या 6 साल सी। अबाबे जी वकार आप सरकार दे नाल हज ते भी तशरीफ लै गईयां। बचपन है आप दा सैयदा ज़ैनब पाक आप इमामुल अंबिया दे नाल तशरीफ लै गईयां। अबाबे जी वकार मैं जिहड़ी दास्तान आप दे हवाले नाल पढ़ी है एक होर भी बड़ा हसीन मंजर है। जदों मेरे नबी दे विसाल दियां घड़ियां करीब आईयां इमामुल अंबिया ने सैयदा फातिमा ज़हरा पाक नूं फरमाया जाओ अपने शहजादियां नूं लैके आओ। अबाबे जी वकार हसनैन करीमैन आ गए, हजरत ज़ैनब पाक भी आ गई, हजरत उम्मे कुलसूम। अबाबे जी वकार दोनों फातिमा पाक दियां शहजादियां ने। हजरत ज़ैनब पाक और उम्मे कुलसूम ये दोनों बेटियां ने हजरत ज़हरा पाक दियां ये भी आ गई। हसनैन करीमैन भी खड़े ने। अबाबे जी वकार मेरे आका नाल वफावा करन वाली हो हुण इन्हां शहजादे खड़े ने। हुजूर महवे इस तरह ने सरकार चारपाई ते लेटे ने। इन्हां चौहां दे दरम्यान अरे इन्हां दी मौजूदगी दे मेरे नबी ने पता की कीता इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ज़ैनब पाक दा हाथ पकड़िया मेरे आका ने अपनी छाती ते रखिया। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी छाती ते और सैयदा ज़ैनब पाक दा हाथ मुबारक रखिया विसाल दा वक्त। हालांकि मेरे नबी नूं हुसैन भी प्यारे ने, हसन भी प्यारे ने, उम्मे कुलसूम भी प्यारी है। धीआं दी औलादां ते वैसे बड़ियां प्यारियां होंदियां जिगर दे टुकड़े होंदे ने। लेकिन अबाबे जी वकार ज़ैनब पाक दी इनफरादियत वेखो मेरे आका ने इन्हां सारियां दी मौजूदगी दे अंदर हाथ भी सैयदा ज़ैनब पाक दा पकड़िया फिर अपनी छाती दे रखे। मेरे आका नाल वफावा करन वाली हो मेरे नबी ने उत्थे भी जुमला इरशाद फरमाया ऐ मेरी बेटी ज़हरा मैनूं तुहाडी सारी औलाद प्यारी है पर ज़ैनब बहुतियां प्यारियां ने। ये मेरे आका दा जुमला अज भी तारीख दियां किताबां दे अंदर मौजूद है। मेरे मुसलमान भाईओ सीरत दियां किताबां दे अंदर मौजूद है। लोग तवज्जो करना। हजरत ज़ैनब पाक सलामुल्लाह अलैहा रज़ी अल्लाह तआला आप दा निकाह हजरत अब्दुल्ला बिन जाफर तैयार नाल होया। अबाबे जी वकार शम्मे रसालत दे परवानो अगे बात बड़ी लंबी है बस मैं मुख्तसर अरे नौकरी पेश करनी है तुहाडे हुक्म दी तमील। आप दे 2 शहजादे सन ओनो मुहम्मद जेड़े आपने करबला दे अंदर अपने वीरां दे कदमां ते वारे ने। मेरे मुसलमान भाईओ शम्मे रसालत दे परवानो मेरे आका नाल वफावा करन वाली हो जदों ज़ैनब पाक कुरान पढ़दियां सन इंज महसूस होंदा सी अली कुरान भी पढ़दे। अबाबे जी वकार आप दी जुर्रत मौला अली दी तरह सी। और ये भी ज़हन रखो ये ओ ज़ैनब पाक हौसले वाली खतून है। अज ते बीबियां दे हौसले खत्म हो गए, अज दी औरत दा अरे तदब्बर खत्म हो गया। ये ओ सैयदा ज़ैनब है जदों करबला तो वापसी होने लगी ना 72 लाशां बेगौरो कफन वेख के भी ज़ैनब पाक नहीं घबराइयां। आपने फौरन अर्ज कीता मौला ऐ साड़ियां कुर्बानियां तेरे दीन वास्ते ने मौला कबूल फरमाई। आपने हौसला नहीं आ रहा और आपने करबला दे मैदान के अंदर ना चीखो अरे पुकार की ना अपने बाल पट्टे ने। आपने हौसले का इजहार किया बेटी जो ज़हरा पाक दी है अरे बेटी जो हजरत सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा आप दिए लोगों तो जो करना। बल्कि मैं ये भी पढ़िया आप दे पड़ोसी सी उन्हें कसम जाके आखे उन्हें किया 10 साल मैं सैयदा ज़ैनब नूं नहीं वेखिया ना मैं आवाज़ सुनी। अरे पर्दे का इतना ख्याल शम्मे रसालत दे परवानो। बहुत शुक्रिया शहजाद मियां अल्लाह दी मोहब्बत कबूल फरमाए।
फरमाए मेरे आका नाल प्यार करने वाली हो मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम बैठे हो। अरे अब आप जी वकार शर्मो हया दी इतनी पै कर। अरे आप दा पड़ोसी आंदा रब्बे काबा दी कसम मैं 10 साल गुजर गए मैं सैयदा ज़ैनब पाक दी आवाज भी नहीं सुनी आप दा चेहरा ते देखना अरे बड़ी दूर दी बात है। अरे पर्दे दा इतना ख्याल रखा जाता है मेरे आका मुस्तफा करीम नाल मुहब्बतां करन वाली हो शम्मे रसालत दे परवानो इन्हां पॉइंटां वल गौर करो। अज बाबे जी वकार पर्दा शर्मो हया उठ गया जेड़े अरे दावाए करदे ने साडे गले दे अंदर मुहम्मद वाले मुहम्मद दी गुलामी दा पटा उन्हां नूं कम अज कम अपने खानदानां दे अंदर अपने इलाके दे अंदर शर्मो हया ते पर्दे दा इहतमाम करवाना चाहिए। मेरे मुसलमान भाइयों शम्मे रसालत दे परवानो मेरे नबी नाल वफावां करन वाली हो सैयदा ज़ैनब आपने ये भी जुमला किया सी घल के मक्तल दे वल अपने लखते जिगर किया ज़ैनब है रब्बा तेरा शुक्र मेरी औलाद वीरां दे कम आ गई। अहबाब जी वकार शम्मे रसालत दे परवानो करीम नबी नाल मुहब्बत करन वाले हजरात तशरीफ फरमाओ। मैं मुख्तसर मगर जामे सैयदा ज़ैनब पाक दी सीरत और आप दी पकीज़ा जिंदगी और आप दी इज्जत और अजमत आप दे मकाम दे हवाला नाल ये चंद जुमले मैं पेश कीते ने बहमदिल्ला तुसां बड़ी मुहब्बत नाल इन्हां जुमलियां नूं समात कीता है। मैं इहदे नाल नाल अज मौला हुसैन चूंकि 3 शबान नूं आप दी विलादत दा दिन है मैं मौला हुसैन पाक आप दा भी जिक्र लाजमी करांगा ये ऐने ईमान है। अहबाब जी वकार शम्मे रसालत दे परवानो मुस्तफा करीम नाल मुहब्बत करने वाले हजरात बैठे हो मौला हुसैन पाक दी जदों विलादत हुई इहदे अंदर खसूसी जिहड़ी हसीयत है अली पाक के अंदर आप दे घर में जितने भी शहजादे शहजादियां तशरीफ ले आईयां सब दे नाम मेरे नबी ने खुद रखे। ये ज़हन में रखना है मौला हसन मौला हुसैन सैयदा ज़ैनब पाक जनाबी उम्मे कुलसूम और कमाल वे ज़ैनब पाक आप सैयदा खतीजतुल कुबरा रदी अल्लाह ताला अन्हा आप दी हम शक्ल सन। ये भी सीरत नगारा ने लिखा है कि आप सैयदा खतीजतुल कुबरा दी हम शक्ल सन सैयदा ज़ैनब पाक। तो बहरहाल मौला हुसैन आप दी विलादत तो पहला दी एक दास्तान है अगर तुहाडा ज़ौक होवे तो मैं पेश करना चूंकि तुहाडी मुहब्बत और तुहाडी ख्वाहिश सी कि मैं हालांकि शबान दे महीने विच फिक्र आखिरत ते तकरीरां करना मेरी पूरी जिंदगी दी रूटीन है लेकिन तुहाडा ये मुतालबा सी कि लाजमन चूंकि 3 शबान मौला हुसैन दी विलादत मैं इन्हां दा तज़किरा आपनूं पता है मुहर्रम सफर विच तफसीलन करना तो ये आप सारियां दी मुहब्बत दे पेश नज़र ये मैं अज दा जुमा और मेरे वास्ते भी ये ज़रिया निजात है तुहाडे वास्ते भी ज़रिया निजात है यकीनन। दोस्ताने गिरामी कदर मोहम्मद खान साहब अल्लाह दा प्यार कबूल फरमाए तो मैं एक दास्तान अर्ज करन लगा एक और खुल के आखो सुबहान अल्लाह। मैं हवाला देन लगा मिशकात साहिब मिशकात ने मिशकात लिखी है ये हदीस दी बड़ी मोतबर किताब है और एक और किताब मिशकातुल मसाबीह ये भी मोतबर किताब है। ये अंदर साहिब मिशकात ने एक रवायत नकल फरमाई है अजे मौला हुसैन दी विलादत नहीं हुई ये उस तो पहला दी दास्तान आउन तवज्जो करना हजरत उम्मे फजल ये हजरत अब्बास दी आलिया ने मेरे आका दी चची जान अब आप जी वकार हजरत उम्मे फजल आप हुजूर दी बारगाह विच हाजिर होइयां आंदियां ने सोनिया महाजादे काजल वाले मैं बड़ा डरावना ख्वाब वेखिया अज तक मैं इहदा ख्वाब नहीं वेखिया। मेरे नबी ने फरमाया तुसी ख्वाब दा जिक्र दे करो ना। अब आप जी वकार ख्वाबां दोस्ताने गिरामी कदर ख्वाबां दियां दास्तानां कुरान दे अंदर भी मौजूद ने जगह जगह ते हजरत उम्मे फजल दी ख्वाब दा जिक्र हुजूर दी हदीसां दियां किताबां दे अंदर आपने फरमाया ख्वाब दा जिक्र करो ये भी मेरा अकीदा वे किबला। मेरे नबी नूं पहले ही उम्मे फजल दी ख्वाब दा भी पता सी ओदी वजह ये ते चची जान लेना इत्थे ते हजरत अबू बकर नूं ख्वाब शाम विच आवे मेरे नबी नूं मक्के भी पता चल जाए
ایک اور کھل کیا کو سبحان اللہ اب آپ جی وقار اور ابو بکر نو خواب پتہ ہے کدوں آیا حالت ایمان دے اندر نہیں آیا حالت کفر دے اندر جناب ابو بکر نے خواب شام دے اندر ویکھیا میرے نبی نو او دی خبر مکے وچ ہو گئی ہے ذرا کھل کیا کو سبحان اللہ یہ میں صرف اشارہ اس واسطے کیتا ہے کہ بلا لوگ گل گل تے اعتراض کر جاندے ہیں مطلب اتھوں بھی لوگ گرفت کردے نے اگر رسول پاک صلی اللہ علیہ وسلم کو غیب دا علم ہے سی تو پھر حضور نے ایک کیوں فرمایا ام فضل اپنے خواب دا تذکرہ کرو توجہ کرنا میں کیا اے علم غیب تے اعتراض نہیں ہو سکدا رب نو بھی پتہ سی کہ موسیٰ دے دائیں ہاتھ وچ کیڑی شے رب نو پتہ سی کہ چھڑی ہے لیکن اس دے باوجود کائنات خالق نے کلیم نو کیا ما تل کا بھی یمین کا یا موسیٰ اے موسیٰ آپ کے دائیں ہاتھ میں کیا ہے یہ قرآن ہے رب علیم بذات الصدور ہے وہ سینوں کے راز جانتا ہے سرگودہ والی اور توجہ کرنا شمع رسالت پروانوں کریم نبی نال وفا کرنے والے حضرات بیٹھے ہو اے علم تے تراز نہیں اے انداز ایک خدا دا اور مصطفیٰ دا اور میں دلیل دے گیا کہ ابو قحافہ دے پتر نو جڑا خواب شام وچ آیا میرے نبی نو خبر مکے ہو اور میرے نبی نے خود فرمایا سی ابو قحافہ دے پترا دلیل نہ پوچھنا کیا او دلیل کم میں جڑی تینو خواب شام دے اندر آیا تو بہرحال دوستان گرامی قدر آؤں میرے نبی نال محبت کرنے والی ہو شمع رسالت پروانوں حضرت ام فضل میرے نبی دی بارگاہ وچ عرض کر دیا نے سونیا خواب ہی آیا ہے تواڈے جسم دا ٹکڑا جدا ہو کے میری گود وچ آ گیا ایک اور کھل کے آنکھوں سبحان اللہ اب آپ جی وقار جدو حضرت ام فضل نے میرے نبی دی بارگاہ دی اندر عرض کیتا سونیا خواب آیا ہے تواڈے جسم دا ٹکڑا جدا ہو کے میری گود دے اندر تے اس لے میرے آقا مسکرا پے نے میرے نبی نے فرمایا اے میری چچی یہ ڈرونا خواب نہیں اے تے خوشخبری والا خواب ہے اب آپ جی وقار میرے آقا نے وضاحت فرمائی امام الانبیاء نے بتا کی فرمایا آپ نے فرمایا میری بیٹی زہرا دے کر بیٹا پیدا ہونا ہے تے جڑا تواڈی گود بھی پلے گا میرے آقا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت ام فضل نو فرمایا جڑا بیٹا زہرا پاک دی گود وچ آئے گا او پلے گا تواڈی گود دے اندر اے خواب دی تعبیر میرے نبی نے جدوں خواب دی تعبیر دسی نا تے پھر چند مہینے نہیں گزرے مولا حسین آ گئے امام حسین علیہ السلام دی ولادت ہوئی دوستان گرامی قدر شمع رسالت دی پروانوں امام الانبیاء تشریف لے کے آئے اب آپ جی وقار میرے نبی نے حسین نو اپنے گورے گورے ہتھاں دے جا لیا اب آپ جی وقار میرے نبی نے نام حسین رکھیا اب آپ جی وقار شمع رسالت دی پروانوں پھر ویکھو امام حسین دی عظمت آپ دے دائیں کان دے اندر اذان بھی میرے نبی نے پڑھی ہے کھل کے آکو سبحان آپ دے بائیں کان دے اندر تکبیر بھی میرے نبی نے پڑھی اب آپ جی وقار تے تکبیر تے اقامت پڑھ کے نا ارے اذان تے اقامت پڑھ کے میرے نبی نے مولا حسین دے لبانوں کھولیا اور حضور نے اپنے لعاب دی گڑتی عطا فرمائی اب آپ جی وقار شمع رسالت دی پروانوں میرے نبی نال وفاواں کرن والی اس 7 دن تو بعد آپ دا عقیقہ کیتا گیا ہے شمع رسالت دی پروانوں ان میں بات بتا کی بیان کرن لگا او کنے پاک ہون گے جڑے پیدا ہوئے نے تے کسے دائی نے غسل ہی نہیں دیتا میرے آقا نے ہتھاں تے کھڑایا ہے اب آپ جی وقار شمع رسالت دی پروانوں میرے نبی دے لباں نال جنہاں دے لب لگے نے جنہاں نو گڑتی میرے آقا نے عطا فرمائی یہی وجہ ہے میرے نبی نے فرمایا لوگو حسین میرے وچوں ہیں میں حسین وچوں ہوں اے سرکار دی حدیث حسین منی وانا من الحسین اللہ اکبر کبیرہ اتھن آخری داستان میں جڑی بیان کرن لگا ان ذرا توجہ نہ سنیا جے مولا حسین دا یوم ولادت منا والی ہو آج عید کرو ہر سال اساں 3 شعبان نو مولا حسین دا جشن منانا ہے
अबाबे जी वकार 13 रजब मौला अली दा जशन है, अरे 3 शबान मौला हुसैन दा जशन है। अबाबे जी वकार शम्मे रसालत दे परवानो मैं आखिरी दास्तान बयान करन लगा और इसनों बड़ी अरे अकीदत ना सुनिया जी, दास्तान भी बड़ी आल है। अबाबे जी वकार हुसैन मौला जदू रोंदे सन, मेरे आका अपनी बेटी ज़हरा नूं फरमांदे सन, नी मेरी बेटी ज़हरा हुसैन नूं रोन ना दिया कर, ए रोवे मैं मुहम्मद नूं तकलीफ होंदी है, मैं बर्दाश्त नहीं कर सकता। अल्लाहु अकबर कबीरा। शम्मे रसालत दे परवानो अगर तुहाडा ज़ौक होवे एक शेर पढ़ो मेरे नाल मिल के, इंशाअल्लाह मजीद ज़ौक बन जाएगा। वाह हुसैन दी शान निराली, वाह हुसैन। आज मैं जोर को नहीं पिया लांदा ते पसीना मेरा पहले नाल भी डबल पिया निकल रहा है। हाँ, वेख रहे हो तुसी। वाह हुसैन दी शान निराली, वाह हुसैन दी शान निराली, वाह हुसैन दी शान। अल्लाह अल्लाह अपने मुकद्दर ते नाज करया करो, तुहाडा बेड़ा पारे ओदी वजह तुहानू मौला हुसैन नाल प्यार है। इत्थे ते केवला सही तवक्ली सा मैं ये भी पढ़िया है, अग दे शोले बुलंद सन ते जड़ा आतश परस्त है ना, उन्हें हजरत मालिक बिन दिनार नूं पता की किया, उन्हें कहा जी जिन्हों अग जला देवेगी वो सच्चा होएगा, जिन्हों अग जला नहीं ना सकेगी वो सच्चा होएगा, जिन्हों जला देगी वो झूठा होएगा। चूंकि वो आतश परस्त सी, उसकी सारी जिंदगी गुजर गई अग की पूजा करदे आ, अग नूं सजदे करदे आ, ओदे ज़हन मैं अग नूं मबूद बनना वा, अग ने मैनू चलाने कोई नहीं ते मालिक बिन दिनार जड़े ना इन्हां नूं अग ने चला देना है। अब आपे जी वकार अगला मामला की होया, मालिक बिन दिनार दे जिन दिन रेसी मैं तौहीद परस्त हां, रब दी अरे शान करीमी नूं मनण वाला, ये जड़ा वे ना अरे आतश परस्ती इन्हों अग जला देवेगी। लेकिन अगला पता है मामला की होया, जदों अग विच हजरत मालिक बिन दिनार दे शरीफ लै गए ना, वो जड़ा आतश परस्त ना उन्हें आख्या नहीं जी नहीं मैं भी तुहाडे नाल जाना है, उन्हें अपना हाथ मालिक बिन दिनार दे हत्थां दे अंदर डालिया। अरे जदों अग भी गए ने हुण मालिक बिन दिनार भी अग भी सलामत ने, आतश परस्त भी सलामत। जदों दोनों सलामत ने ना ते मालिक बिन दिनार ने रज कीता मौला मैं तेरी तौहीद नूं मनण वाला, ये तेरी तौहीद दा मन करे, इन्हों अग ने क्यों नहीं जलाया। हाथ वे गैबी विचों यही आवाज आई मालिक बिन दिनार इन्हों अग किं जला दी, इहदे हथ तेरे हत्थां विच सन। अग ने हया कीता है, अग ने हया कीता है, ओदे हथ वली दे हत्थां दे अंदर गौर ते करो, जड़ा हुसैन दे नौकरां दा नौकर होए, जड़ा अली दे गुलामां दा गुलाम होए, ओदे नाल जिन्हों निस्बत मिल जाए उन अग नहीं जलांदी, ते जिन्हां दे गले विच है हुसैन दी गुलामी दा पटा। अल्लाहु अकबर कमाल आपदा माहौल। वाह हुसैन दी शान निराली, एक बारी गूंज पैदा हो जाए, वाह हुसैन दी शान माशाअल्लाह कमाल। वाह हुसैन दी शान निराली, माशाअल्लाह खुशामदीद आबद बड़ा साहब, अल्लाह आप दी आमद कबूल फरमाए। एक बारी मोहब्बत ना पढ़ो, वाह हुसैन दी शान, वाह हुसैन दी शान निराली, आखिरी दास्तान मकामे हुसैन। अरे मौला हुसैन दा यौम मनाने वाले हो, मौला हुसैन दी अजमत नूं सलामी अकीदत पेश करने वाले हो। एक दिन की होया है, अरे मेरे नबी दे सज्जी रान ते मौला हुसैन बैठे ने, खब्बी रान ते हजरत इब्राहीम बैठे सन। इब्राहीम मेरे नबी दा शहजादा है। हुण होया कि हुजूर दोवां नूं प्यार पे करदे ने। मेरे आका कदी इब्राहीम दी पेशानी नूं चूमदे ने, कदी हुसैन मौला दी पेशानी दे बोछे लै रहे हैं। अब आप जी वकार शम्मे रसालत दे परवानो कायनात दे खालिक रब ने इजराइल नूं आख्या, इजराइल अज मेरा यार दोवां नाल प्यार पिया करदा है, जाओ चले जाओ, जाके मेरे महबूब नूं कह दियो इन्हां दोवां नूं, इन्हां दोवां विचों असां एक नूं कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत दे तहत अरे उठा के ले जाना है, पर मर्जी मेरे यार दी चलनी।
ایک ایک پوائنٹ وال غور کرو. مرضی میرے محبوب دی چلنی ہے. اسرائیل جکن میرا یار آکھے ان جی کرنا اج اپنا فیصلہ نہیں سنانا. اب آپ جی وقار اسرائیل اللہ نے حکم دیتا ہے. اسرائیل میرے نبی دی بارگاہ وچ حاضر ہوئے نے عرض کر دینے سونیا ماں ذات کاجل والی ہاں میم دیاں کڑونا والی انہاں دوواں شہزادیاں نال پیار پہ کر دیو. کل نفس ذائقۃ الموت دیتا ہے انہاں دوواں وچ میں ایک نو لے جانا ہے. اب آپ جی وقار لیکن مرضی تواڈی چلنی ہے. آندھی ہوتے میں تواڈا شہزادہ لے جانا, آندھی ہوتے میں زہرا پاک دا بیٹا لے جانا. اس نے میرے نبی نے بتا کی فرمایا تاجدار ختم نبوت نے فرمایا میں اپنی زہرا دا بیٹا نہیں دینا, میرا پتر لے جانے تے لے جا, حسین میں نہیں دینا. احباب اسی وقار شمع رسالت دے پروانوں کریم نبی نال وفا کرنے والے حضرات بیٹھے دوستان گرامی قدر. ویسے غور کرو غور کرو میرے آقا نے امام حسین علیہ السلام دا مل پا چھڑے اپنا سکا پتر حسین تے وارے ماشاءاللہ سکا بیٹا آپ نے حسین تے وارے جنہ ہوتے سکا پتر میرا نبی وارے ہاں انہاں دا پھر مقام انہاں دی شان انہاں دی رفت انہاں دی عزت و عظمت دا عالم کی ہوئے گا. میں ان چند جملے کہنے لگا انہاں جملے وال تساں غور کرنا ہے. جو زہرا کی گود میں آئے اسے حسین کہتے ہیں, جس کے دائیں کان میں میرا نبی اذان پڑھے اسے حسین کہتے ہیں, جس کے بائیں کان میں رسول اللہ اقامت کہیں اسے حسین کہتے ہیں, جن کے لبوں کو محمد چومے اسے حسین کہتے ہیں, جنہیں لعاب دہن کی گڑتی تائیدار ختم نبوت عطا کریں اسے حسین کہتے ہیں, جن کا جھولا فرشتے جھلائیں اسے حسین کہتے ہیں, جن کے جوڑے جنتوں سے آئیں اسے حسین کہتے ہیں, جن کا رونا محمد برداشت نہ کریں اسے حسین کہتے ہیں, جن کی طہارت پہ رب ناز کرے اسے حسین کہتے ہیں, جن کی شجاعت پہ خدا ناز فرمائے اسے حسین کہتے ہیں. اور آگے والا جملہ سنو گے آپ مچل جاؤ گے, جس کے لیے میرا نبی سجدے لمبے کر دے اسے حسین کہتے ہیں. احباب جی وقار جس پہ میرا نبی اپنا لخت جگر وار دے اسے حسین کہتے ہیں. میرے نبی سے وفائیں کرنے والوں شمع رسالت کے پروانوں جس کے گھر کی چکی حوریں چلائیں اسے حسین کہتے ہیں. ایک ایک پوائنٹ کی طرف غور کرنا. جس کی مقتل شہادت گاہ کی مٹی جبریل لے کر در رسول پہ آئے اسے حسین کہتے ہیں. آگے والے پوائنٹ کی طرف غور کرنا. جس کے حوصلے جس کی ہمت جس کے صبر کے لیے محمد دعا کریں اسے حسین کہتے ہیں. اللہ اکبر. غور تو کرو میرا ایک ایک پوائنٹ یہ 5 گھنٹے کا واز ہے. آپ پتہ نہیں سمجھ رہے ہیں یا نہیں رہے. ارے اللہ والوں سے دعائیں لینے کے لیے کوئی پاک پتن کا سفر کرتا ہے, کوئی سلطان باہو کا سفر کرتا ہے, ارے کوئی سیال شریف کا رخ کرتا ہے, کوئی گولڈا شریف کی طرف جاتا ہے. تو ولی سے دعا لینے کے لیے اتنا سفر کر کے جاتا ہے. حسین مولا کی عظمت کو سلام, حسین مولا کی رفت کو سلام, حسین مولا کی شان کو سلام کہ اللہ کا محبوب حسین کو گود میں بٹھا کر عرض کیا کرتے ہیں, اللہم آتی الحسین صبرا واجرا. مولا محمد تو اس سے اور کچھ نہیں مانگتا, ایک ہی ڈیمانڈ ہے, میرے حسین کو صبر بھی دینا حوصلہ بھی آنا. اللہ اللہ انہا نعرہ مارے ہے پر تسی اونج نہیں بولے گونگنا تو تسا مٹی لائیے. اے اکھ دی ٹھنڈک دل دا چین. اے سب تو پہلا پتہ ہے نعرہ کس جنے نے مارے ہے؟ ابو بکر نے نعرہ لگایا.
تے نعرہ بھی پتا کتھے مارے مدینے دیاں گلیاں تے چوکاں دے اندر کینج نعرہ مارے ہے اباب جی وقار حسین مولا دا چہرہ تے اکھاں ابو بکر دیاں نے سیدنا صدیق اکبر ٹک ٹکی باندھ کے ویکھ رہے سن اتوں مولا علی آ گئے حیدر قرار آ گئے مولا علی دی نظر پئی آ ویکھ کے حیران ہو کے اندر ابو بکر اج میرے بیٹے نو ویندے جا رہے ہو حسین پتر تے میرا ہے نا اس ویلے صدیق اکبر رہندے نے علی کی پوچھنا ہے پتر تواڈا پر تصویر سونے محمد دی سامنے نظر آ جاندی لوگوں میرے نبی نال محبتاں کرن والی ہو شمع رسالت دے پروانوں انہاں پوائنٹاں ول غور کرو انہاں نعرہ ماریا پر تساں جواب نہیں دیتا ہے تہاڈی مرضی ہے اباب جی وقار میرے آقا نال پیار کرن والی ہو میں کی پیار کردا سا تاجدار صداقت نے فرمایا حسین بیٹا علی دے پر تصویر تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم علی اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ میرے نبی نال پیار کرن والی ہو شمع رسالت دے پروانوں اللہ اکبر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا زاویہ پتہ کیا ہے بشارت صاحب ماشاءاللہ اگے تشریف لیا یہ میرے بہت پرانے دوست نے گجران والے تو تشریف لیا خوش آمدید اہلا و سہلا و مرحبا ماشاءاللہ اللہ اپنا سلامت رکھے اہلا و سہلا و مرحبا اللہ اکبر کبیرہ ایک تو یہ میں بیان کر رہا تھا جن کے حوصلے اور صبر کی دعا میرا نبی کرے انہیں حسین کہتے ہیں یہی میں عرض کر رہا تھا جن کے لیے میرا نبی سجدے لمبے کرے اس سے حسین کہتے ہیں اور جس کے بابا کے لیے ڈوبا سورج وقت سے پہلے پلٹا ہے اسے حسین کہتے ہیں جس کی امی کے پردے کا حیا آسمان کا سورج کرے اسے حسین کہتے ہیں جس کی والدہ زہرا اور بطول ہوں اسے حسین کہتے ہیں کسی اور کی امی نہ زہرا ہے نہ بطول ہے کائنات میں حسنین کریمین اتنی شان والے ہیں کہ ان کی امی کو اللہ نے زہرا بھی بنایا بطول بھی بنایا اللہ اکبر کبیرہ میرے نبی سے وفائیں کرنے والوں عمر جن کے بارے میں کہہ دینا کہ آپ نہ آیا کریں مجھے حکم دیا کریں امیر المومنین قدموں میں چل کر آئے گا جن کے لیے عمر یہ جملہ بولیں اسے حسین کہتے ہیں خدا را غور کیا کرو اس دور میں فقط حسین نہیں تھے اور بھی بڑے بڑے جلیل القدر صحابہ تھے کاتب بی حضرات تھے کچھ اس کے رسول تھے وہ چل کر عمر کے دربار پہ آتے تھے آپ کے دور خلافت کے دوران لیکن جناب فاروق اعظم نے کسی اور کا نام نہیں کہا کہ آپ نہ آیا کریں مجھے حکم دیا کریں میسج دے دیا کریں میں خود آ جاؤں گا ایک حسین ہے رب کعبہ کی قسم جب حسین مولا عمر کے دربار سے پلٹتے ہیں تو بیٹا عرض کرتا ہے اے امیر المومنین ارے حسین آئے تھے تو عمر کے چہرے پہ جلال آ جاتا ہے فرماتے ہیں بیٹا یہ تو دنیا ہے وہ آنے والا تو آخرت کا بھی وارث وہ کائنات کے وارث ہیں توجہ چاہتا ہوں 3 شعبان کو مولا حسین کا یوم منانے والوں مولا حسین کی آمد کا جشن منانے والوں مولا حسین کی جلوہ گری کی خوشیاں کرنے والوں جناب عمر نے کہا تھا آپ کا پیغام آئے گا عمر آنکھوں کے بل چلتا در حسین جناب عمر نے دنیا کو بتا دیا پنگیاں چرسیاں نو زہرا دے پتران دی شان دا نہیں پتا زہرا دے پتران دی شان دا صرف نبی دے غلامی
میں ایک اور زاویے سے یہ بات کہنے لگا ہوں، سننا چاہتے ہو؟ بڑا آپ کا ذوق ہے۔ ہائے ہائے، جن کے نلین کے بارے میں خدا کہے لا تخلا نا علیک یا محمد صلی اللہ علیہ وسلم، کیا محمد صلی اللہ علیہ وسلم نلین نہ اتارنا، نلین سمیت میرے عرش پہ آنا۔ ہائے ہائے، جن کے نلین کے بارے میں خدا نے یہ کہا، اللہ کی قسم، اللہ کی قسم اٹھا کر کہتا ہوں، اسی خدا نے محبوب سے کہا تھا اگر ان عیسائیوں کو شکست دینی ہے تو پھر اکیلے نہ جانا، حسین کو ساتھ لے کر۔ میں پھر رپیٹ کرنے لگا ہوں، فَقُلْ تَعَالُوا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ۔ اس کی تفسیر کا جا کر مطالعہ کرنا۔ ارے ننی ننی عمریں تھیں جب پادری کی نظر مولا حسن مولا حسین کے چہرے پہ پڑی، اس نے عیسائیوں سے کہا اگر ان کا مقابلہ کرو گے مٹ جاؤ گے۔ یہ لفظ میرے نہیں، یہ پادری کے لفظ ہیں، یہ پادری کے الفاظ ہیں۔ اگر زہرا کے بیٹوں کا مقابلہ کرو گے مٹ جاؤ گے، اگر اپنے آپ کو بچانا چاہتے ہو تو زہرا کے بیٹوں کا مقابلہ نہ کرنا۔ مجھے کہنے دو، جن کا چہرہ دیکھ کر کفر لرز جاتا ہے اسے حسین کہتے ہیں۔ اللہ آپ کی محبتیں قبول فرمائے۔ آج آپ نے کمال حسینی ہونے کا حق ادا کیا ہے۔ اب آگے والا جملہ، اس جملے کی طرف غور کرنا۔ رب کعبہ کی قسم، ہم سب کا ادب کرتے ہیں لیکن سن لو حضور کی امت کے اندر سبھی پروردہ آغوش ولایت ہیں، پروردہ آغوش ولایت ہیں، پروردہ آغوش ولایت ہیں، پروردہ آغوش نبوت اور کوئی نہیں۔ پروردہ آغوش نبوت کل بھی مولا حسین، آج بھی مولا حسین۔ یہ میں نے پتہ لفظ کیوں بولا؟ پروردہ آغوش نبوت۔ دنیا تو آج تک آب زمزم کی مثل نہیں لا سکی، لوگ تو آج تک صفا مروہ کی مثل نہیں لا سکے، لوگ تو آج تک مقام ابراہیم کی مثل نہیں لا سکے۔ میں نے کہا جو قدموں کے نیچے وہ بے مثل ہیں، تو جو محمد کی گود میں پلتے رہے ان کی۔ اللہ آپ کی محبتیں قبول فرمائے۔ اور آگے والا جملہ، فاد میرا بیٹا، بڑے بڑے نوکر بیٹھے ہیں زہرا پاک کے بیٹوں کے، ہاں میرے نبی سے وفائیں کرنے والوں، جملہ اتنا قیمتی ہے۔ یہ وہ جملہ ہے ارے جس کی تائید میرے نبی کی حدیث کرتی ہے، من زہرا قبری وجبت لہو شفاعتی۔ آج بھی روضہ رسول پہ یہ حدیث پاک لکھی ہے۔ آبسہ میں نے اپنی آنکھوں سے اس حدیث مبارکہ کی زیارت کی، ارے سرکار کے روضے پہ لکھی ہے جو محمد کی قبر کو دیکھے گا اس کے لیے یہ شفاعت واجب ہو جائے گی۔ جن کے روضے کی جھلک دیکھنے سے، جن کے روضے کی جھلک دیکھنے سے، جن کے روضے کی جھلک دیکھنے سے تیرے میرے لیے جنت واجب ہو جاتی ہے، ان کے کاندوں پہ حسین۔ نہیں مزہ آیا، اونچی آواز سے کہا، توجہ پوائنٹ کی طرف غور کرنا، پوائنٹ بڑا قیمتی ہے۔ اور میں یہ پہلی دفعہ پوائنٹ سرگودے کی زمین پہ پڑھنے لگا ہوں۔ پوائنٹ کیا ہے؟ نلین کو دیکھنے سے نہیں، نلین تو نلین ہے، قدمین تو قدمین ہے، ہاتھ تو ہاتھ ہے، یہ تو جسم ہے۔ ارے جن کے روضے کی جھلک دیکھنے سے، توجہ چاہتا ہوں، جن کے روضے کی جھلک دیکھنے سے شفاعت واجب ہو جاتی ہے، ان کے کاندوں پہ حسین۔ کمال تو اڈا ماحول، ایک اور گونج پیدا ہو جائے، واہ حسین دی شان، بڑی
بڑی مہربانی اللہ آپ دی محبت قبول فرمائے حسن بٹی میرا بیٹا سرکار دے غلام بیٹھے ہو اے میں شعر پڑھنا کوئی نہیں سی لیکن کوئی میری مجبوری بن گئی ہے شعر پڑھنے کی مجبوری بھی نہیں دسنی حالات اجازت نہیں دیندے ایک باری پیار نہ پڑھنا ہے تو ساں گل سننے دا حق ادا کیتا ہے قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى جنہوں سمجھ آئیے نا ایک کری پیار نہ پڑھنا ہے واہ حسین دی شان نرالی ہے واہ حسین دی شان میرے نبی نال وفاواں کرن والی ہو شمع رسالت دے پروانوں میرے پوائنٹاں نال غور کرنا اوے جنہاں دے جوڑیاں دی مٹی جنہاں دے جوڑیاں دی مٹی جنہاں دے جوڑیاں دی مٹی انیاں دی اکھاں واپس کرواندی ہے انہاں دی زبان نو حسین نے چوسی آئے اوے لوگوں توجہ کرنا ایتھے پوائنٹاں نال غور کرنا حضور دے نہ لین لے حضور دے نہ لین لے وقت نہیں سرکار دے نہ لین نہ لگن والی مٹی رو صاحب اللہ دی قسم جے ایک نہیں دو نہیں ارے تین نہیں میں پتہ نہیں کنیاں کتاباں جو کھانے واسطے تیار ہاں جدو انبیاء دی اکھاں وچ خاکے نلہن مصطفیٰ گئی نور پلٹایا ہے مشکلیں حل ہو گئیاں اوے لوگوں جدا نام حسین ہے یہ نبی دے نلہن دے نال نہیں اللہ دی قسم ہے اے او بے جدے وچ محمد وسدا ہے حسین منی وانا من الحسین ایک کری پڑھ لو بار بار میں نہیں کہنا واہ حسین دی شان گوج پیدا ہو جائے دونوں بازو چاہ کے جھنڈا بنا کے واہ حسین دی شان نرالی ہے واہ حسین دی شان نرالی اللہ اکبر کبیرہ میرے نبی نال وفاواں کرن والی ہو اے لوگوں قرب و جوار بھی چھوڑ والی ہو کل میں کوہور بڑی آلہ کرن لگا لیکن اس تو پہلا اکھ دی ٹھنڈک دل دا چین دونوں بازو چاہ کے لہرا کے پڑھنا ہے یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اوے لوگو میرے نبی نال وفاواں کرن والی ہو میرے آقا نال وفاواں کرن والی ہو جدو میں دنیا تے آیا جدو تسی آئے ہو اوے تواڈیاں ماما نے تیری میری امی نے جدو تینے مینوں جنم دیتا ہے اللہ دی قسم یہ تیری میری ماں نو حکم سی قرآن نہیں پڑھنا سجدہ نہیں کرنا اوے قربان جانا حسین ماں دی گود بھی چاہے ماں اس ٹائم بھی قرآن دیا لوریاں دل دیئے لوگو میرے نبی نال وفاواں کرن والی ہو پھر کہن دیو نا منا اوتھے کیتا جاندا ہے جتھے پلیتی ہوے غور کرنا قرآن پڑھنے تو اوتھے روکیا جاندا ہے جتھے پلیتی ہوے میں کہیا جتھے تو میں او جگہ پلیت جتھے حسین آوے پتہ نہیں تو سمجھ آئی ہے کہ نہیں آئی واہ حسین دی شان کمال کمال تواڈی مشینری گرم ہوئی ہے تے میری بھی ہونی گرم ہوئی ہے تے ٹائم بھی ہو گیا میں صدقے جاواں ایک باری محبت نہ واہ حسین دی شان اللہ اللہ کوئی زبان دونوں بازو بار کر کے لہرا کے واہ حسین دی شان نرالی ہے اوے لوگو میں ایک گل کرن لگا ماں پہلی والی کرن لگا جتنے نبی آئے نے آدم تو لے کے عیسیٰ تک کسے نبی دی نسل وہ دی تھی تو نہیں چلی آئے کائنات کے اندر ایک کملی والا ہے جنہوں رب نے کیا سونے تیری نسل تیری بیٹی زہرا تو چلے گی پھر اسی کیوں نہ اکھیے واہ حسین دی شان نرالی گوج پیدا دے واہ حسین دی شان اشارے کرن لگا اشارہ بڑا آلہ ہے جڑا سلیمان دیاں اکھاں دے سامنے ہوئے سلیمان دی کچہری وچ بیٹھا ہوئے او 6 مہینے دی مسافت والا کم اکھ جمکنے تو اوے غور کرو توجہ کرنا میرے
نبی نال وفاواں کرن والیو 6 مہینے علا کم اکھ چمکنے تو پہلا سلیمان کچہری وچ پین والا آصف بن برخیہ کرے تے جڑا ہے محمد موڈیاں پتہ نہیں تو کون نہیں سمجھ آئی میرے تو سمجھ نہیں عظم کر کے اچھی بات نہ کو سبحان کمال آپ دا ماحول بڑا اعلیٰ ماحول ہے ٹائم ہو گیا ہر جمعے ہی ہوندا ہے تشنگی رہ جاندی ہے دو باتاں میں عرض کر دینا ہے تھوڑا موڈ سننے دا واہ حسین دی شان نرالی ہے واہ حسین دی شان سارے کری پڑھو واہ حسین دی شان اللہ اللہ واہ حسین دی شان جدے بارے چ رب آکھے نماز بھی میری ہے حسین بھی میرا آئے ہائے واہ حسین دی شان گوج پیدا ہو جائے واہ حسین دی شان اللہ اللہ کمال آپ دا پیار اے مقام حسین عظمت حسین عرفت حسین شان حسین اچھا روف صاحب آندے نے بے دوبارہ شیر پڑھ دیو ٹائم دے ویسے ہو گیا کہ توڑے ذوق واسطے پڑھ دینا واہ حسین دی شان ایتھے اور کسے واری بادو چاہو نہ چاہو مولا حسین واری بادو چاہو واہ حسین دی شان نرالی ہے واہ حسین دی شان اللہ اللہ واہ حسین دی شان نرالی ہے واہ حسین دی شان اللہ اکبر کبیرہ واہ حسین دی شان او دی وجہ اے وے بشارت صاحب جڑے گجراں والے تمہیں مان آئے نے انہاں نوں میں تحفے دے طور تے گل کرن لگا تساں وی مچل جانا ہے او دی وجہ اے وے مولا حسین دے دادکے ورگے کسے دے دادکے نہیں حسین دے نانکے ورگے کسے دے نانکے نہیں واہ حسین دی شان نرالی ہے واہ حسین دی شان گوج پیدا ہو جائے واہ حسین دی مولا حسین تے پھر مولا حسین ہے اوہ سرگودہ والے وقت دا بادشاہ کعبے دا طواف کرنے واسطے گیا ہے کعبے دا طواف اللہ دی قسم یہ لوگاں رستہ کوئی نہیں دیتا ہجوم ناسی حجر اسود دے نیڑے ان کسے جان نہیں دیتا عبد الملک بن مروان ان جدو کسے نیڑے نہیں جان دیتا او دیاں نوکرانے او دے واسطے کرسی رکھی انہیں کرسی تے بیٹھ کے خطبہ پڑھنا شروع کر دیتا ان حجر اسود والا لوگاں نے جان ہی نہ دیتا ان خطبہ پہ پڑھدا ہے تھوڑی دیر نہیں گزری امام زین العابدین آگے اے لوگوں جدو زین العابدین آئے دنیا ہٹ گئی ہے لوگ اندھے نے اوے لوگوں رستہ دیو علی دا پوترا یار لوگاں نے حیا کیتا لوگاں نے احترام کیتا ہے لکھاں دنیا کعبے دے طواف وچ مصروف لوگ پہ رستے دیندے نے علی دا پوترا یار آئے قبلہ بشارت صاحب وہ جڑا بادشاہ ہے نا ان کسے پوچھیا کوئی شام دا رہن والا شامی سی انہیں پوچھیا ہوئے تو تے بادشاہ ہے تینوں لوگاں رستہ نہیں دیتا اے کون ہے اوے تو بادشاہ ہے تینوں لوگاں رستہ نہیں دیتا تے جدے واسطے لوگاں رستہ بنایا تے ہاتھ چمے نے قدماں نو چمیا اے کون ہے عبد الملک بن مروان نو پتہ سی اے کون ہے انہیں بخل تو کم لے کے آکھیا میں نہیں جاندا او تے فرزدق شہر کھڑا سی انہیں آکھیا تو نہ جان دنیا جان دی اللہ آپ دی محبت قبول کرے خوش ہو گئے اس نے بہت لمبا وہاں پہ کعبے کے سین میں کھڑے ہوتا رب کعبہ کی قسم محمد و آل محمد کا قصیدہ یوں پڑا وہ عبد الملک بن مروان کی آنکھوں میں آنکھیں ڈال کر کہتا ہے تو بخل سے کام لے رہا ہے ہمیں پتا ہے تجھے علم ہے یہ آنے والا کون ہے اگر تو بخل سے کام لے رہا ہے تو میں بتاتا ہوں یہ جو آیا ہے اس کی امی بھی بے مثل ہے رب کعبہ کی قسم فرزدق شہر نے کہا
پہ بھی بے کعبہ کی قسم اس نے کہا کائنات ایک طرف زین العابدین کا خاندان ہے، اللہ اپنی محبت قبول بڑے ذوق آلے اتھوں دل دا وضو اگے ہی ہو گیا، چھاتی دا ٹلانا ہے، واہ حسین دی شان نرالی ہے، واہ حسین دی شان قرآن اعلان کر رہا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، جتھے نبوت ہے اوتھے پلیتی نہیں، جتھے پلیتی ہے اوتھے نبوت نہیں، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے این نور، تیرا سب گھرانہ نور کا، لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ اے لوگو میری تقریر ختم ہے، ایتھے دوسرا مچل جانا ہے، ارے کندے نبی دے نے سواری حسین نے کس دیئے، ارے چھاتی رسول دی قدم حسین دے لگے نے، زلفان نبی دیاں لگام حسین نے بنایا، آج اے ماشاءاللہ اے پہلا جمعہ جی دیتے میں تقریر نہیں کیتی تسا کروا لئی، اگے میں کرنا ہونا تے تواڈا موڈ کو نہیں ہوتا، آج انہاں تقریر کروا لئی، انہاں دی محبت ہے۔ بشارت صاحب آپ بڑی مدت تو بعد تشریف لے آئے، بڑے ذوق والے، بہت پرانے عاشق رسول نے اور علماء دے خادم نے، اللہ تعالیٰ آپ دی محبت پیار قبول کرے۔ 1:50 ہو گئے، انشاءاللہ یہ سلسلہ جاری رہے گا، اگلے جمعے میں بیان محمد و آل محمد علیہ السلام کی عزت و عظمت شان دے حوالے میں، وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔ دستے بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا مدینہ بنا دیا، یا حسین آپ نے مرنے کو جینا